اے کیڑھی شے ٻیٹھی ہے؟ ݙیہدے پئے۔ اساں اتھاں پہنچ آئے، نانا ساݙا پہلے آیا ٻیٹھا جی۔ جی بسم اللہ، نہ تاں اساں تک پئے کھانے ہیں بس۔ کردے ہمت ہے۔ میݙا دل ݙردا ہے، میں تلے نہ ونڄ پوواں تاں۔ السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارسلان مخلص۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرینے شروع۔ تے اڄ اساں کݙے ڄلدے پئے؟ اساں آئے موٹر سائیکل تے کھڑے ہیں، ٹھیک ہے نا؟ ایݙوں اے ٹاٹ ݙیہدے پئے، ٹاٹ پئن، اساں ڄلدے پئے اڄ بھرون ہے، ٹھیک ہے نا؟ اے اتھاں انہاں جیڑھا ہے نا، اے میݙا ماما ہے، ٹھیک ہے نا؟ ایندا وݙا جیڑھا بھائی ہے، او رقبہ وہایا، او ݙینہہ نا بھرون ہے، ٹھیک ہے نا؟ اڳے وی تہاکوں ݙکھایا سے، اتھائیں اڄ کݨک یعنی پک ڳئی ہے تے او ایویں سمجھو اوندے تے مشین پھردی پئی، کمبائن، ٹھیک ہے نا؟ تے اݙاہیں ڄلدے پئے ہیں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھیسوں، ٹھیک ہے نا؟ کݨک دی کیا اوسط آندی ہے بھرون دی، کیا حساب کتاب، اللہ سئیں برکت پاوے، او تہاکوں ماحول ݙکھینے۔ باقی سب توں پہلے جیڑھے دوست ساݙی ویڈیو تے نویں ہن، انہاں دا ٻہوں ٻہوں زیادہ شکریہ، ٻہوں زیادہ خوشی ہے، تہاݙی مہربانی ہے، تساں ساکوں اچھا سمجھے، ساݙا اخلاق کوں پسند کیتا ہے، ساݙے ویڈیو کوں، تے ساݙے جیڑھے نا، ساݙے چینل کوں سبسکرائب کیتا ہے، تہاݙی بڑی بڑی مہربانی، اللہ تہاکوں خوش رکھے تے اڳاں تہاکوں ݙکھینے ٻئے ماحول۔ تے ہݨ اساں اتھاں انتظار کھڑے ہیں، اے جیڑھے گٹو پئن نا، پچھوں میݙا ماما آندا پئے، ٻیا ماما، ٹھیک ہے نا، اوندا وی اتھاں ہی رقبہ ہے، او آندا پئے گݙی تے، گݙی ٹرالی تے، ٹھیک ہے نا۔ اے گٹو اساں ٹاٹ ہن نا جیڑھے اتے رکھ چھوڑیسوں ٹرالی اچ، تے اساں ڄلسوں موٹر سائیکل تے آسانی نال ٻہہ کے۔ اتھاں کھڑے تاں جیوں کیوں اتھاں نہر دے اتے نلکا ہی کھڑے سے، پاݨی پی گھنوں، پاݨی جیڑھا نا ٹھڈا ٻہوں ہوسی۔ اتھاں جتھاں ویندے پئے نا، اتھوں دا پاݨی ہے نا جیڑھا ٻہوں مزیدار ہے، نمک سٹا ہوئے۔ پیویندا کوئی نہیں اتھوں دا پاݨی، بالکل جیڑھا نا نمکین ہے۔ تے اساں اتھوں نلکے توں پاݨی پی گھنوں، اساں پیتی ڄلوں چلو۔ یار نلکا کیڑھا ݙیہدے ہیں، ٹھڈا پاݨی ہے نا؟ پاݨی تاں ٹھڈا ہوسی فل، نہر دا نلکا تاں۔ ٹھڈا پاݨی ہوسی، ماکھی وی پاݨی پیندی پئی ہے۔ ماکھی تاں پاݨی پیندی پئی ہے، نہر دا نلکا نا، نہر دے اتے ویسے وی نیڑے تیڑے ماکھیاں ٻاہندن نا نہر توں پاݨی پیوݨ واسطے۔ گٹو ٹاٹ اساں ٹرالی دے اتے سٹ چھوڑن تے ہݨ اساں موٹر سائیکل تے ٻہہ ویندے۔ ہݨ موٹر سائیکل تے ٻاہندے پئے ہیں، کھلی آزادی نال اڳے اساں گٹو اساں چائی تے ٻہہ ڄلوں۔ کیا سوچیندا اپݨے؟ ہاں، ڄلوں یار۔ ہݨ آسانی نال جاہ بݨ ڳئی، اڳے گٹو چائی ودے ہاسے، تھوڑا مشکل ہی ٻیٹھے ہاسے موٹر سائیکل تے، ٹاٹ بلکہ۔ ہݨ ٻہہ ڳئے نے، ہݨ ڄلدے پئے ہیں، بھرون ہے۔ جیڑھا نا مشین کوں ہالے تھوڑی جئی دیر ہے، کمبائن کوں۔ ساݙے گودے سارے اتھاں ٻیٹھن تے، ٹھیک ہے نا۔ لیبر وی ہے جیڑھے داݨے چاوݨے نا۔ اساں وت اتھیں ہالے صحیح کڈھدے ٻیٹھے ہیں، مشین آسی تاں وت ویسوں اڳاں۔ اساں جیڑھا نا ہݨ ڄلدے پئے ہیں، اݙے رقبے کن، ٹھیک ہے نا۔ مشین کوں تھوڑی دیر ہے، کمبائن کوئی آ ویسی، اساں او ڄل کے اتھائیں ٻاہنے ہیں۔ اتھاں جیڑھا نا ریپر نال کݨک کپی وی پئی ہے، لیبر کوئی آݨ کے بݨیسی، اساں ویندے ودے ہیں اپݨی کݨک ڄل کے ݙیہدے ہیں، اللہ خیر کرے۔ اساں نا مشین پھراوݨی ہے کمبائن۔ اساں اتھاں پہنچ آئے، نانا ساݙا پہلے آیا ٻیٹھا۔ جیویں نانا، السلام علیکم نانا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ توں کل دا اتھائیں ہے یا؟ میں؟ جی۔ میں کوئی پنجویں نمبر ہے۔ پنجویں نمبر ہے؟ ہاں۔ کیا وجہ؟ توں پہلے تک اتھاں پہنچا ڳئے ہیں؟ ہاں۔ کیا وجہ؟ باہر کے روٹی ݙے ݙینا گھروں، میں منہ کر نکلا۔ نہیں، نہیں، اللہ معاف کرے۔ اے کیا رسا وٹیندے کیا؟ اے نہ یار، سریاں دے ٻوٹے لڳے ہوئے۔ اچھا، اچھا، سریاں ٻنھݨے نے۔ پچھلے سال۔ چھلیج نہ ونڄن، مال ݙنگر نہ چھلے۔ ہاں۔ ایویں۔ باہر کیوں کھڑا ہے؟ امام ہوری نا گݙی اتھاں او سامݨے کھڑی ہن تے ݙو آندے پئے نے تے چھاں تے۔ آ ویندی، اساں تاں آ ڳئے اتھاں، کھٹڑی پہلے ہی پئی، میکوں پتہ کونے بھئی نانا اتھاں ہی آیا ودا، ٹھیک ہے نا۔ ویسے بھی چلو کݨک دی وجہ یا جیویں مقصد نا پہلے ہی اتھاں آیا ودا، ٻئے آندے پئن سارے، آ ونڄن وت مشین ہی آ ویسی، اللہ خیر کرے تھوڑی دیر تک۔ پچھے وت کݨک کوں آ کے ہکی دفعہ ڳہیج ویسی، کپݨ دا دور دی ڳالھ رہ ڳئی۔ نانا توں وت ٻہہ، میں عامر ہور دے کول ویندا پیاں۔ اݙے اݙے بور تے ڳئے ودن۔ تے ٻیر شیر کھانے انہاں کوں بور کھلیندے پئن۔ ٻیر چݨی پئن گودے۔ ٻیر تساں پہلے چݨ کو، اتوں مرے کیڑے زور دے ٻیر کھڑے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ کریندا کیوں نہ؟ چݨی کھڑے پہلے۔ ولاگ بݨاؤ تاں۔ ولاگ بݨدا وے، ٹینشن نہیں ڳئی۔ ہلا ہئی کمرے یار، کیڑے زور دے ٻیر کھڑے۔ ٻیر کھاندے وے؟ کھاندے وے تاں جی بسم اللہ، نہ تاں اساں تک پئے کھانے ہیں بس۔ کردے پئے، اوئے کیا ماکھی ہے؟ ہاں۔ کیا ہے؟ مکھیاں مرے، مکھیاں نا۔ مرے تو مکھیاں اڄن کی ہیں؟ کردے پن، کردے پن، کیر ٻیر۔ کردے پن، کردے پن، زبردست ٻیر۔ اتھاں جیڑھا ماحول ہے تاں بس بھرون ہی بھرون ہے، ٹٻے ہی ٹٻے ہن۔ اڳے تہاکوں ݙکھایا سے، اڳے ساݙی ویڈیو ݙٹھا ہوسے، اتھاں ٻیر ہی ہن، زیادہ تر ٻیر ہی ہن، ٻئے درخت ٹول ہن، ٹھیک ہے نا۔ اے ٹول ہن تے ایݙو اے ٻیر ہی کھڑے تھیاں۔ ٻیر زبردست ہن، ݙیہدے پئے ہو نا، انہاں دے ٻیر بڑے وی آئی پی ہن، مزیدار ہن، مٹھے ٻیر ہن۔ باقی ہر پاسے برون ہی برون تہاکوں نظر آسی ایں علاقے چ۔ میں تاں ٻیر کھاندا کھڑم۔ اے کیڑھی شے ٻیٹھی ہے، ݙیہدے پئے ہو۔ میری نظر جیڑھا نا ایندے تے پئی ہے، میں چلو اپݨے دوستاں کوں ݙکھاواں۔ کیڑھی شے ہے؟ ڄٹ ڄاݨدے ہوسن۔ جیڑھے شہری دوست ہن نا، او ایں کائنی ڄاݨدے۔ کیڑھی شے ہے جیڑھا اے جانور ٻیٹھا تھیا ٻیر دے اُتے؟ تساں ڄاݨدے ہو کیڑھی شے؟ اگر پتہ ہے نا، شہریاں کوں وی ضرور ݙسائے کمنٹ ہے، ٹھیک ہے نا؟ ساݙے ڄٹ بھرا تاں سارے ڄاݨدے نے ایں چیز کوں، میکوں پتہ ہے۔ گودے نا، بورے کھوئیے بڑے کھڑے۔ ہک میرا بھرا ہے، ٻیا ماما تھیندا ہے، یار دوست، مقصد ہے ہم مارے تاں۔ اے پکھا ہی کھلیسو ہے؟ ہاں جی، ہاں جی۔ پکھا، مذاق نہیں۔ پکھا ہی کھولݨا ہے، فلیکس وال کائنی کھولݨا۔ پکھا نال چا ویسوں۔ ہاں جی۔ اے ہر چیز کھلیندے پئے، بور شور بس، ہر چیز پیٹر ہی، ہر چیز لݙ ویسوں۔ سارے نٹ کھل ڳئے۔ بھائی چا مارو ڈرائیوری کوں پراں ہݨ۔ تساں آہدے پئے ہوسو، اے آئے جیڑھے نا کمبائن پھراوݨ ہن کݨک تے ٻئے کم ٻیر کادی پئن تے بور شور کھولی پئن، او وجہ پتہ ہے کیا ہے؟ کمبائن کوں تہاکوں پہلے وی ݙسیا، تھوڑی دیر ہے، ٹھیک ہے نا۔ میرا ماما تے ہک سنگتی ہے، او جیڑھا نا ذیشان، او لنگھ ڳئے۔ کمبائن جتھاں چلدی کھڑی ہے نا، جیڑھی ساݙے آوݨی ہے اتھاں کݨک کپݨ، اوندے کول بھئی او جیڑھے تھوڑی جئی راہندی ہے، او کپ گھنسی، اوکوں آکھسن ڄل پہلے ساکوں کپ ݙے، ٹھیک ہے نا۔ تے وت او آ ویسی کمبائن۔ اے جیڑھا نا، اے جیڑھا پیپ ہے بور دا، ہک ݙو ٹوٹے کر سٹے سے، کھول سٹے نے بھئی اے جیڑھا نا اوندے اُتے گݙی دی ٹرالی دے اُتے آسانی نال لݙیج ویسی ولا۔ ہݨ ٻئے بور تے ڄلدے ہیں۔ چھولیاں دی حالت ݙیہدے پئے ہو، فل سکے کھڑے۔ او سامݨے کوٹھی تہاکوں ݙسدی پئی ہے، اے او کوٹھی کھڑی ہے تے ایں کوٹھی دے کول اڳے سے اتھاں ودے رہ ڳئے سے، پاݨی لئی ودے رہ ڳئے سے۔ جیڑھا نا اے وی درمیان ہے، ہک تھوڑا جیہا رقبہ وی ہے بنجاں دا، ٹھیک ہے نا، او وی اپݨا بور کھول ڳئے۔ ݙوجھے بور تے اساں آئے کھڑے ہیں، ٹھیک ہے نا۔ اے بور پئے چلیندے، سرینہہ ہے نا، اتھاں درخت لڳے ہن۔ تے اے درخت پلینے ہیں، انہاں کوں پلا کے وت جیڑھا نا بور بند کر ݙیسوں۔ ݙیسوں کوں کھول گھنسوں بور شور کوں ہی۔ ایں بور گرم تھیا کھڑا پئے۔ ہک واری ولا ہتھ لا۔ جو میں شیر منے تھا، یہ 1 منٹ ہتھ رکھ کے، رکھ کے تاݙے رکھے جا۔ میں ہتھ رکھدا 1 منٹ۔ سدھی چمک ݙیکھیں پوندی اُتے۔ سدھی چمک۔ ایݙے ٹھاک دے نا والا۔ گرم ٻہوں، مذاق نہیں، سوچ توں زیادہ گرم تھیا کھڑے، حقیقت والی ڳالھ ہے۔ اے تاں نالی دے اُتے جیڑھا نا، او ٻنھݨ آلا پیا شاپر گودا عامر ساݙا۔ ہمت ہے۔ میرا دل ݙردا ہے، میں تلے نہ ونڄ پوواں تاں۔ دلیری ہے، ٻیٹھا ہے۔ اللہ خیر کریسی۔ خیر ہے۔ چائے، چائے۔ اے بی پی ڳن ساݙے درخت۔ بھائی، اساں جیڑھا نا سرینہہ پلاوݨے آنی، او بور بند تھی ڳئے۔ میکوں لڳدا ساݙی اڄ دی ویڈیو لمبی تھیندی پئی ہے، ٹھیک ہے نا؟ وت تساں ویور دوست جیڑھے نا میری ویڈیو کوں مکمل نہیں ویہدے، تے ایں وجہ توں بندے کوں تھوڑا نا افسوس لڳدا یار، اتنی محنت کریندے بندہ، ٹھیک ہے نا؟ تے ایں وجہ توں جیڑھا نا باقی ماحول تہاکوں ݙکھیسوں کل دی ولاگ ہے، ٹھیک ہے نا؟ تے اڄ دی ویڈیو دے اتھے ہی کریں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی، چنڳی لڳی ہووے تاں ساݙا چینل کوں سبسکرائب کرائے، ساݙی سپورٹ کرائے۔ خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ ملسوں ول نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔